ائدیرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. برنامه‌ی همبستگی انسانی‌یه خوش گلمیسینیز. بوگونکو برنامه‌میزده باخاجاغیق اولده بیر ایکی دنه خبره، اوندان سونرا گیره‌جه‌ییک ایکی دنه مبارزه‌ی کارگرین موردوندا دانیشاجاغیق. واقعاً پارس بیر آیدان چوخدور اعتصاب مبارزه‌ده‌دیرلر. 60 گام نیروهای مخابراتی، شاغل مخابرات آذربایجان شرقی و برنامه‌میزین ده اصلی موضوعسو 110,000 میلیارد تومان بودجه برای نهادهای مذهبی. بونو دانیشاجاغیق کی، وضعیت بو نهادهای مذهبی و بودجه‌لری کی، بیرلرینه اختیار وئریبلر، نه. آمما برنامه‌نین اول خبرینده گئدک نئچه دنه خبره. صحرا رضایی. صحرا رضایی دانشجوی دانشگاه علامه طباطبایی ایدی کی، او زامان کی، انقلاب زن، زندگی، آزادی واردی، جمهوری اسلامی بیله‌سین توتدو، زیندانا سالدی. بیر مدتدن سونرا، حساب بیله‌سین آزاد ائله‌دی وثیقه ایله. اوندان سونرا 6 آی بوندان قاباق گئنه ده بیله‌سینه حکم بازداشت وئردی. زیندانا پرونده‌سینی رسیدگیلیک ائله‌دی و بیله‌سین محکوم ائله‌دی 4 ایل زیندانا. الان تزه‌لیکده بیر حساب وکیلی آقای رضا شفاخواه، بونون وکیلی صحرا رضایی ده خبر وئریبدی کی، بونون بیر حساب اعتراض ائله‌میشدی حکم زیندانینا و متأسفانه دیوان عالی کشور جمهوری اسلامی بونون اعتراضینی رد ائدیبدی و فعلاً گرک زینداندا قالا. ایکینجی خبریمیز محمد هادی مفتحین موردوندادیر. محمد هادی مفتح، رئیس مرکز اسلامی هامبورگ، وابسته به جمهوری اسلامی‌دیر. بیز کئچن برنامه‌لرده دانیشمیشیق، دئمیشیک کی، مرکز اسلامی کیمی نه جوردور، نه تشکلدور، نه من ائله‌ییر و مستقیماً خامنه‌ای‌دن و بیت رهبری‌دن ده تأثیر آلیر و بونون اصلی مسئله‌سی ایسه جاسوسلوق ائله‌مکدیر علیه نیروهای اپوزیسیون و تبلیغ نفرت مذهبی، فرهنگی و حساب یهودی‌ستیزی‌لیگی کی، دؤولت بو آلماندا واردی. خب، بونون ایچینده تشکیلات آلمان ایللر مبارزه ائله‌ییبدی، ایللر الان عکسلردن سمبولیک بیر شئیدن اختلال، نئچه آی بوندان قاباق، کئچن آیدا دؤولت آلمان بونو تعطیل ائله‌دی و الان تزه‌لیکده بیر حساب ائدن ائله‌دی کی، بالاخره بونلارین رئیسی و معاونی حکم اخراج وئریبلر آلماندان. الان تزه‌ترین خبر بودور کی، دونن، 2 گون بوندان قاباق وزارت کشور آلمان اعلام ائله‌دی، محمد هادی مفتح، رئیس مرکز اسلامی هامبورگ، گرک تا 11 سپتامبرا چن، یعنی 10 گونه چن فرصتی واردی آلمانی ترک ائله‌یه. اگر نه بیله‌سین، احتمالاً دستگیر ائله‌ییب و اخراج ائله‌یه‌جک. جمهوری اسلامی ظاهراً بونا واکنش نشان وئریبدی. واکنش به معنای بو کی، مثلاً، دولت آلمان دخالت ائله‌ییر. مسئله‌ده بونلار هامیسی بالاخره ادعالار کی، جمهوری اسلامی، ولی بالاخره مخالفان جمهوری اسلامی و مجموعه وضعیتی کی واردی، انقلاب زن، زندگی، آزادی، بو وضعیتی قاباغا گتیردی و اعتراضلار کی، مشخصاً حزب کمونیست کارگری ایران، مینا احدی، چهره‌ی فعال علیه اسلام سیاسی واردی، او حساب و فعالین کی، هامبورگدا واردیلار، موفق اولدوق بیر حساب مرکز اسلامی‌نی تحمیل ائله‌یک دولت آلمانا کی، تعطیل ائله‌یه و عناصرلرینه کی، از جمله مفتح و سلیمانی فرد کی، گرک بیر حساب نئینیه‌لر، آلمانی ترک ائله‌یه‌لر. بو خوش خبردن سونرا گئدک برنامه‌میزین ایکینجی قسمتینه و واگن پارس. خب، واگن پارسین حتماً سیز ده خبرینی ائشیتمیسینیز. کارخانه‌ی واگن‌سازی اراکدادیر. تقریباً 33 گوندور بونلار اعتصاب، تجمع و اعتراضا واردی. بو گونلری یکشنبه گونو 11 شهریورده بونلار تجمع ائدیبلر کی، نیروی انتظامی بونلارین تجمعونا حمله ائدیبدی. نئچه دنه فیلم انتخاب ائله‌میشیک بو مورددا. بو فیلملره باخاق، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. این فیلم ها برام هم بریز. خواهشی که از شما دارم. برابر! برابر! بلی، بو فیلملر بو گونلری یکشنبه 11 شهریورده‌دیر، گؤستریر کی، بالاخره اعتراض داوام واردی و نیروی انتظامی سعی ائدیر کارگرلره حمله ائله‌یه و دستگیر ائله‌یه. آمما اعتراض دئدیگیم کیمی 34 گون بوندان قاباق باشلادی. کارگرلر معترضلر بو کی، حقوقلاری گئج وئریلیر و مدیریت مافیا ایله و اؤز دارا دسته‌لرینی گتیریب به حساب اورادا سالیر و ایشچیلره و اورادا کارگرلره کی واردی، اونلارا جاسوسلوق ائدیر. بونا گؤره اعتراضا ال ووردولار. 30 گون بوندان قاباق، تقریبا بیر آی بوندان قاباق او اعتراض، اولین اعتراض کی واردی، نئچه نفر کارگرلری دستگیر ائله‌دیلر به بهانه‌ی ایجاد اغتشاش و ناامنی و تعطیل خط تولید، بو اتهامی بیله‌لرینه ووردولار و اوندان سونرا تقریبا هر هفته‌ده نئچه گون کارگرلر اعتصابا، تجمعه ال وورورلار. به خاطر بو کی، دفاع ائله‌یه‌لر او همکارلاریندان کی، بیله‌لرینه به حساب اجازه وئرمیرلر کارخانایا گیره و بو اعتراض کماکان ادامه‌سی واردی. ایندیه‌جن کارفرما هئچ جاوابی وئرمه‌ییبدی و او کارگرلری کی، دستگیر ائله‌ییبلر، به حساب اجازه وئرمیرلر بیله‌لرینه کارخانایا گیره و اونا گؤره کارگرلر اعتصابلارینا و اعتراضلارینا ادامه وئریر. بو یعنی بؤیوکلرین مبارزه‌ی کارگری‌دیر. 1100 نفر کارگری واردی واگن پارسین و چوخ تأثیراتی واردی کلاً استان مرکزی‌نین تغییر تحولاتیندا وضعیت کارگرلرله و بو کی وضعیت کارگرلر اعتراضلار، به ویژه اعتراض بو کی، گرک بازگشت به کار تمام اونلاری کی، به حساب کارفرما ایشه قویوبدور و پرداخت معوقات کارگرلر. بو برنامه‌میزین ایکینجی خبری‌دیر. واگن پارسدان سونرا گئدک شستکام تبریزه. هر هرچی سمبولیک بیر دنه عکس گؤره‌جه‌ییز و بیر دنه فیلم، فیلمی کی قدیمی‌دیر. شستکام نیروهای پیمانی موقت و پروژه‌ای‌دیرلر کی، و مخابرات استان آذربایجان شرقی‌ده ایشله‌ییرلر. هم مخابرات بخش روستاسیندا، هم مخابرات بخش شهرده. بونلارین کارفرماسی شستکام‌دیر کی، بیر دنه شرکت‌های زیرمجموعه‌ی مخابرات آذربایجان شرقی‌دیر. بونلار آیلار به حساب تجمع اعتراض ائدیبلر. بو ایشلری چتیندیر. به ویژه بونلار بونو ایسته‌ییرلر کی، به حساب اولاً حقوقلاری به موقع پرداخت اولا، اوندان علاوه آیری مزایا، حق بیمه‌لری گرک بونلارا پرداخت اولا و طرح طبقه‌بندی مشاغل، پرداخت سنوات و مجموعه حق به رفت آمد یا ایاب و ذهاب. بونلار اکثر خواسته‌لردیرلر کی، بو کارگرلر زاد ائله‌ییبلر. منتها بونلارین ایچینده بیر دنه مهم خواسته‌لری واردی، بو کی، تبدیل قراردادهای موقت و پروژه‌ای به قراردادهای دائمی، به ویژه او بخش مخابراتی کی، به حساب بو شرکت کارفرماسی شستکام‌دیر. خوب، نئچه دنه اعتراضا، نئچه ال ووروبلار، الان 5 گون بوندان قاباق کارفرما هئچ جاواب وئرمیردی. 5 گون بوندان قاباق بو کارگرلر به حساب گئنه ده، به حساب اعتصاب و تجمعا ال ووروبلار و اعلام ائدیبلر کی، بیزیم اعتراضیمیز تا او زاماناجان کی، خواسته‌لریمیزی به حساب برآورده ائله‌یه ادامه‌سی واردی. لازیمدیر دئیم کی، 7 شهریوردن فیلمی گؤرورسونوز، بونلار تجمع ائله‌میشدیلر. تجمع به حساب مخابرات مرکزی‌نین قاباغیندا و تلاش ائله‌دیلر چیخالار شهرده راهپیمایی ائله‌یه‌لر. باها بیر دنه بؤیوکلرین مبارزه اعتراض کارگری کی، بخش کارکنان مخابراتدا او منطقه‌ده ادامه‌سی واردی. آداملار کی، بو برنامه‌یه واصل، حتماً گزارش خبری کی، بو مورد اولور کی، بو اعتراض هارایا گئتدی و وضعیت نئجه‌دیر، ائله بیله‌سیز بیزه گزارش وئره‌سیز. بیزیم آدرس تماسیمیز صفحه‌نین آشاغیسیندا گؤرورسونوز. آمما یاواش-یاواش برنامه‌میزین یاریسیندان کئچیریک. اول برنامه‌ده دئدیم، برنامه‌میزین اصلی موضوعسو بو اوستونده دانیشاجاغیق، بو کی، کمک‌ها یا بودجه‌ی 110,000 میلیارد تومانی به نهادهای مذهبی، بونو من تیترده ائله‌دیم و بودجه‌ی نهادهای مذهبی، پرانتز باز، به قول فارسی، برای حمایت از مؤسسات و افراد خاص. بو تیتری کی، بودجه‌ی جمهوری اسلامی، یعنی بودجه‌ی کی، دولت آیت‌الله قاتل‌لر کی، بو ایللری 1403-دور به حساب زاد اولوبدور. باغلانیبدیر بو مسئله. قبلاً ده اعلام ائله‌میشلر کی، کلاً 25,000 میلیارد تومن علی‌الحساب، علی‌الحساب بودجه‌ی تمام دم و دستگاه مذهبی‌دیر. بلی، الان تزه‌لاتدا کی، دولت آیت‌الله قاتل بالاخره سقوط اولدو، گئتدی ایشینه، تزه بیر دولت گلیبدی، قراردی او بودجه‌نی به حساب ائله‌یه. ائله الان بیر سری بحثلر وار ایچینده و تزه‌لاتدا اعلام ائدیب کی، بررسی جدول بودجه‌ی سال 1403 نشان داد که دولت قبلی 10,000 میلیارد، 110,000 میلیارد تومان به نهادهای مذهبی، افراد، مؤسسات خاص و چند تا نقطه ملزم به کمک شده است. خب، بو فرم‌بندی کی، همیشه بودجه‌های جمهوری اسلامی‌ده واردی، ولی الان کی، به اصطلاح، مثلا، دولت گئدیبدی، دولت گلیبدی، ظاهر، ائله بونلاری بیز ائله کی، بو بودجه‌نی گرک هاردان گتیریرلر؟ مسئله‌لری بودور کی، بالاخره، اونا گؤره بالاخره بحث آچیبلار و جالبدیر، بو به حساب یوزدن تقریبا 80 دنه نهاد مذهبی واردی. 400 نفر لیست وئریبلر. 400 نفر کی، گویا مسئول پیشبرد تمامی امورات نهادهای مذهبی‌دیرلر، بونلارا گرک بودجه وئریرلر. بعد او جور کی، ائله‌ییبلر، به حساب بیر بخشی بورا توسعه‌ی صنایع دستی توسط نهادهای مذهبی. بودور. و فرهنگ حمایت از مؤسسات، راه‌اندازی مؤسسات فرهنگی و قرآنی 65 نهاد، یعنی 64 دنه، بئش دنه نهاددیلار کی، مدارس قرآنی به حساب زاد ائله‌ییرلر. و تلاشلاری دا بودور کی، هم فضای مجازی‌نی، هم سبک زندگی اسلامی‌ده ائله‌یه بیلرلر به حساب. او تعرض کی، جمهوری اسلامی دئییر، سبک زندگی غربی تعرض ائله سبک زندگی اسلامی‌لر قراردی بونلار به حساب ائله‌ییرلر. اوندان علاوه برنامه‌های هنری، 900 نفر، 900 دنه برنامه‌ی هنری قراردیلار بونلار اجرا ائله‌یه‌لر، فیلم دوزلدیرلر، فضای مجازی‌ده ایشله‌ییرلر. بونلارین هامیسینین بیر دنه محوری ترویج رویکرد سبک زندگی اسلامی ایرانی برای مقابله با سبک زندگی غربی و تهاجم فرهنگی. بونلار فونول بندی‌دیر کی، اونون دا یانیندا لیست حقوقلاری دئییرلر. لیست حقوقلاری کی، به حساب حوزه‌های علمیه. بو نهاد، 65 دنه نهاد دا وصلدیرلر حوزه‌های علمیه مختلفه. بو حوزه‌های علمیه‌ده اراذل و اوباش، مفت‌خور و آخوند و ملا و طلبه و استاد و، نمنه، نوحه‌خوان، بونلار هامیسی اورادا ایشله‌ییرلر. بورالار لیست حقوقی‌دیر. کمک‌های معیشتی کی، کلاً قراردیر بو بودجه‌ده. بونلار هامیسی لیست ائله‌ییبلر، لیست بودجه‌ده‌دیر. دئییر، 220,000 نفر طلاب، پرداخت حقوق و معیشت 220,000 طلابی که تحت پوشش معیشتی، برنامه‌های معیشتی دولت نیستند. حمایت از 58 تشکل فرهنگی، دینی در آموزش و پرورش، در سازمان تبلیغات اسلامی و کمک راه‌اندازی و سازماندهی 1500 مراسم انقلابی در سالگرد انقلاب اسلامی. بونلار برنامه‌لردیرلر کی، به حساب قالیبلار. و بیر دنه ده شوراهای عالی حوزه‌های علمیه لیست وئریبدی. کارکنان ما 93,000 نفر هستن کی، به حساب بونلار ایشله‌ییرلر و بونلارین 39,000 نفری گویا حقوقلاری آزدیر و بونلارین حقوقلاری گرک چوخالا. بعد بیر دنه ده آیری مسئله‌نی کی، بورادا اشاره ائدیبلر. هر ایشلری کی، به حساب، مثلا، ایسته‌ییرلر گؤستریرلر کی، هر نمنه اوکئیدیر، حساب، هزینه ائدیبلر، لیست وئریبلر کی، به حساب، و لیستلرینده دئییبلر کی، به حساب، با توجه، علی‌رغم بو کی، 110,000 میلیارد تومان بودجه اختصاص وئریبلر، ولی کمبود بودجه‌میز ده واردی. از جمله کمبود حمایت بو قسمتلرده، کمبود بودجه در حمایت از مراسم‌های اردوهای فرهنگی با حضور 25,000 طلبه شرکت کننده. اوندان سونرا جامعة المصطفی، جامعة المصطفی بیر بنیاد جمهوری اسلامی‌دیر کی، دوزلیبدیر او زاماندان کی، سلمان رشدی‌نی به حساب، کیتابی آیات شیطانی زاد ائله‌دی، یازدی و او زاماندان بونو دوزلتدیلر. جایزه‌ی جامعة المصطفی تمامی او آداملار کی، علیه مذهب سیاسی و بونو جایزه به حساب وئریرلر. و بو دا زیرمجموعه‌ی فعالیت‌های فرهنگی‌دیر. جامعة المصطفی 15,000 نفر طلاب داخلی و خارجی را تحت سرپرستی خود داره. بو فورم، یعنی اورادا ایشله‌ییرلر. اوندان علاوه 725 مرکز تابع مستقیم و غیرمستقیم در رابطه با جامعة المصطفی کار می‌کنن. فقط بونلار آماردیلار، اؤزلری دولت حکومت ائدیر. بو وضعیت 110 مین میلیارد تومن وضعیتی الان بیلیرسینیز، جامعه‌دن از کارگرلر، دئدیگیم کیمی، بازنشسته‌لر، معلم‌لر و تظاهراتدا پرستارلار بیر آیدیر هر گون گرک اعتصاب، اعتراضا چیخالار کی، حقوقلارینی آلالار. هر گون معلم گرک اعتراض ائله‌یه کی، به حساب نییه همسان‌سازی حقوق اولمور؟ دولت توضیح گتیریر کی، کمبود پول و اعتبار داره. الان دونندن بو یانا خامنه‌ای ایله پزشکیان نئچه مورد به حساب داره. بودجه تصویب ائدیرلر. بودجه، بیر بودجه بودور، 50 هزار میلیارد تومان بودجه برای فرزندآوری و سبک زندگی اسلامی. بونو دونندن به حساب زد ائدیرلر. اوندان علاوه برداشت از صندوق توسعهٔ ملی، بو ادعا ایله کی، گویا بودجه کسری بودجهٔ دولتی گؤره. اوندان علاوه مجموعه هزینه‌لری کی، جمهوری اسلامی، فقط خیابانلارا باخین، نیروهای سرکوبگرلرینه باخین، اراذل اوباشلارینا باخین، بونلارین هامیسینا پول واردی، بودجه واردی و مذهب دم دستگاه مذهبی‌دیر. بونو گؤرسدیر. بیز دفعه‌لرله بو برنامه‌ده دئییریک، جمهوری اسلامی‌ده مذهب فقط مذهب دئییل. بیر دنه صنعتدیر، صنعت پردرآمددیر، تخمیر، تولید، خرافات مجموعه بونلاردیر و بو بخش عمده، بیر بخش شاغل، ایجاد اشتغال برای حکومتی ائله‌ییر. اراذل اوباش حکومته کی، جمهوری اسلامی به حساب بو طرفله ائله‌یه بیلر، سبک زندگی اسلامی‌سینی دا ائله‌یه. خوب، بیلیریک، جامعه ده بونون قاباغیندا دایانیبدیر. جامعه حداقل بیر ایل بوندان قاباق انقلاب زن زندگی آزادی چیخدی ائشیگه، اعتراض ائله‌دی، حجابلاری آتدیلار یئره، سبک زندگی، بیزارم از آیین شما، نفرین به دین شما، بونلار شعارلاردیلار کی، به حساب وئردیلر. جمهوری اسلامی بیلیر کی، جامعه‌ده نه اندازه جنبش ضد مذهبی قوی‌دیر و بیله‌سینه هزینه ائله‌ییر کی، هزینه‌لری ده نئچه نتیجه‌یه یئتیر. ولی علی‌رغم بو، تمام امکاناتین اختیارا توتوبدور کی، سرکوب، اعدام، تهدید، زندان و بیر بخشی ده بو بودجه‌لری کی وئریر، دم دستگاه به حساب تخمیر مذهبله ائله‌یه بیله به حساب اؤز حکومتینی نجات وئره و جامعه‌ده سبک زندگی اسلامی‌نی تثبیت ائله‌یه کی، ایندیه‌جن موفق اولماییبدیر. خوب، بو دئییم کی، جمهوری اسلامی‌دیر، ولی بونون دا قاباغیندا، یعنی، اعتراض و اعتراض به وضعیت بد معیشتی، فقر، فلاکتی کی، او جامعه‌ده مختلف قسمتلر هر گون ائله‌ییر. بونو گؤستریر کی، او جامعه‌ده و بیر ایندی کی، گئدیریک سالگرد به حساب انقلاب زن زندگی آزادی، اعتراضلار، اعتراضات معیشتی، اعتراضاتی کی، آیری قسمتلرده واردی. بونلارین هامیسیندا به حساب گرک بیر دنه اصلی بیر شئی، پرداخت حقوقلار، مطالبات، معوقات، عقب‌مانده، مطالبات پرستارلار، معلم‌لر، کارگرلر گرک شعارلاریمیزدا اولا و بونو تحمیل ائله‌یک جمهوری اسلامی‌یه. بو بیزیم یاواش-یاواش برنامه‌میزین واختی بورادا قوتاریر. من محمد شکوهی، همکاریم صدف کوروش‌نیا، سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیریک. ساغ قالین، تا گلن برنامه‌یه‌جن.